سلام سلام كورات تخطاتلتي مدباتنا كميزانيعكم نلوم دما بزعبا برينتر كمون حدث برينتر بخمي مس كمبيوترنا نتأساس رازبل تمرتي حيزالكم قريبا زلخو كتكتاتلو بخبري يعدم كلميو جن زحلة كفالنا استمهرنا يخزاخركم بزحلة كفال بزعبا كمبيوترنا بفيروس مستلكف كنقبرام زلنا نقرات زبلا استيناتا مهرنا أما نفتنا لومي برنامجنا مبل سلسان كفال حرام بار برينتر إلنا نتقوى عن مسارحيت حان تخافتن أب أوتبوت ديفايس إلنا زمدبنان مسارحيت كوينة انتي أتقبر مسل نبل دماني تصحفت كومون استفل الجرافيكس بفيزيكال ميديوم مالت بورقة ويدما بخال عن من قدي كتوصلنا تخيل مسارحيت يا مالتي بتي برينتد زخونة تحستو كل جزء انتهى لنا هنطوع خلينا برينت اوت تباهلو يفلتي ويدما هارد كوبي تباهلو خا يفلتي مالتي سلازي هارد كوبي ويدما برينت اوت انهرد تباهلو حانت برينتر زوجاتو بورقة حاتمة زوجاتو تحستو يزملكت مالتي زي حكي إذا كنت ترم زيادة كتفلت وان كتقولوا لكم أبوز حاجات أميتات كتروحوا سلا تقولوا حراي بوزح عينت برينترات ينزلوا أنا كاباتن مسنري نان إمباكت برينترز تبهالالوا إنكجت برينترز تبهالالوا فوتو برينترز ليزر جت برينترز all in one برينترز 3D برينترز thermal برينترز موبايل برينترز level برينترز plotter and large format برينترز كمون إمباكت برينترز تبهالو خاني بوزح عينت برينترات كمزلو كنفلت علنا راح كمزي غادي الناس تزاربنا له حنت برينتر تي نعنا اتبنا اوتبوت ويدما ريزالت كاب كمبيوترنا بزتسدده زخونه برينت زغبرناو ايميل كونه خل زخونه عينت صحفت كونه خل زخونه عينت سئلي وي جرافيكس كونه خل مالتي وي دوكمنت كونه خل نازي بورقة حتيمة اتهبنا مسارحيتها تا برينتر إلنا نتوعى زلنا مالتي هالراي توم نان إمباكت برينترز تباهيلهم بتصوعوا زياتهم برينت خبروا خلو تنايتن برينترات برينترات برينت هيد تزحتم أكالن مالتي مستورقة زخون عينة تركب زي بلو مالتي جي زياتنا عينة برينترات انتهي لنا نتوعا نان إمباكت برينترز لنا نتوعا مالتي كله اتي افتي كافت كمبيوترنا زتعززت ازاز نافتا برينترنا مسكدة نا برينترنا كلهم افتورات حاتمهم حتمت كاركترز كونو كله ويدما سئلتات كونو كله افتورات كوزو كله سي كحاتم كلس مستورقت زخون عين تركب كي جبره تسئلو مالتي ترديكم على زيهم عين برينترات جي اب نان امباكت برينتر سيلنا إنا نخفلهم حتى خابزم نان امباكت برينترز انكجت برينتر تباهيلو نتسوعي انكجت تباهيلن نتلقى برينترز حدا عينت كارتون نان امباكت برينترز تباهيلن زخفلا خوينن كله اتي زحتم حتمت ويدما اسئلي بإنك مالت بإنك دروب إنك جبرت تا برينتر بتنا تا برينت هيد أفتو ورقات كان زتصحف ويدما كان زسأل تقبر مالتي جمع بجحتو أب ستيشنري كيركم ترهبو ويسئلي من حتملو بانر نسرحلو زتفل عليه عينة زيناي برينترات بإنك جات يوم بجحتو أنزل تقامو مالتي نهاتو أزينو تصوريو أزيو خاني بلوص زخونة سئلي كوينو سلزوات مبزحتهم إنك جات برينتر سينو تقامو هجي تان إنك جات برينترز كان بنريو زلنا استفل عليه عينة إنك كارتريج سالون مالتي هجي زي إنك كارتريج اللي نتوعه نسيونات قلم زحز مالتي هجي زم استود خاني قالي وزملا علو قالي خاني صغير علو مالتي جمع بزحتو يملايو زي ملو خا وحدات عينتات كان ركب كان خلينا هجي تقلم كاني بوزح عينتي RGB مالت ريد علو جرين علو بلو نزي اتوم كاني كومباين بمقبار استفل عليه خالط عينة حبرتات بمسرح نتي دلينا يزلنا حتمت ما يحتملنا مالتي ذات زين إنك جت برينترز سباين في اللدعين كتسيلنا نرئين زين فوتو برينترز إلنا نتزوعني مالتي
Photo printer is a color printer that produces lab quality photos ብለና ኣሎ ዝተፈላለዩ ናይ ስእሊ ሕትመት ዝሓትማ ናይ ሕብራዊ ፕሪንተራት እዮም ቀፂልና ንሪአን እዘን ሌዘር ፕሪንተርስ ተባሂለን ዝፍለጣ እየን እዚኣተን እውን ልክዕ ምስቶም ናን ኢምፓክት ፕሪንተርስ ተባሂሎም ዝምደቡ ኮይኖም እዚኣተን እንታይ ይፅብዎ ነገረን ሃይ ስፒድ ኣለወን ማለት እዩ ኣዝዩ ቁልጡፍ ዝኾነ ሃይ ኳሊቲ ዝኾና ናን ኢምፓክት ፕሪንተርስ እዮም መብዛሕትአን ኣብ ኦፊስ ትረኽብዎን ፕሪንተራት ከምዚአን ዓይነት ሌዘር ፕሪንተር ተባሂለን ዝፍለጣ እየን ማለት እዩ ቀፂልና ንሪአን ዓይነት ፕሪንተራት ኦል ኢን ዋን ፕሪንተርስ ተባሂለን ዝፅውዓ እዚኣተን ማልቲ ፋንክሽን ፕሪንተር ወይ ድማ MFP ዝብል ፅሕፈት ምስ ትሪኡ እዚኣተን ከምኡውን ተባሂለን ክፅውዓ ይኽእላ እየን ማለት እዩ ሓንቲ ንብረት ኮይናሲ ግን ብዙሕ ዓይነት ፋንክሽን ዘለዋ ንኣብነት ከም ፕሪንተር ፕሪንት ክገብረልካ ከም ስካነር እውን ስካን ክገብረልካ ትኽእል ኮፒ እውን ክገብራ ዝኽእል ኣለዋ ከምኡውን ናይ ፋክስ ስራሕካ ክሰርሓ ዝኽእል ኣለዋ ማለት እዩ እዚኣተን ኦል ኢን ዋን ፕሪንተርስ ተባሂለን ዝፅውዓ ማለት እዩ ካልእ ንሪአን ፕሪንተርስ እዘን 3D ፕሪንተር ተባሂሉ ዝፍለጥ እዩ ማለት እዩ እዚ ብሰለስተ ዳይሜንሽን ክሓትመልና ዝኽእል ፕሪንተር ብፍላይ ኣብዚ ሕጂ እዋን ኣዝዩ ጠቃምን ሽሙ እናገነነ ዝመፅእ ዘሎ ዓይነት ናይ ፕሪንተር እዩ ማለት እዩ ዝተፈላለየ ሶሊድ ዝኾነ ንብረት ማለት እዩ ሓደ ንብረት ተባሞ ልክዕ ከምኡ ብሶሊድ ዝኾነ ብሰለስተ ዳይሜንሽን ፕሪንት ጌራ ድማ ኣውፅያ ትህበካ ማለት እዩ3D printer additive manufacturing ዝበሃል ፕሮሰስ ተጠቂመን en ሓደ ክጭበጥ ዝኽእል ኦብጀክት en ሓቲመን ከውፃልና ዝኽእላ ማለት እዩ እጂ ነዚ ኦብጀክት ዝሓትመኦ ከለዋ ሆሪዞንታል ሌየር ሓተማ en ዝሰርሖ ማለት እዩ እጂ ኦብጀክት ዝሃብናያ ንዑሲ ልክዕ ከም ሓደ ክትሓዝ ክጭበጥ ዝኽእል ንብረት ጌራ ሓቲማያ ኣውፅያ ትህበና ማለት እዩ ዓይነት ፕሪንተርስ ድማ ተርማል ፕሪንተርስ ዝበሃላ ኣለዋ እዩ ዝብለና ዘሎ ተርማል ፕሪንተር generates images by pushing electrically heated pins against heat sensitive paper ብለና ኣሎ ማለት እዩ እዚን ተርማል ፕሪንተር ከዓ ከም ኖርማል ፕሪንተር ኮይነን ብዋዒ ዝሰርሓ ዓይነት እየን ማለት እዩ ከምቲ ሽመን ንሪኦ ዘለና ሓደ ሂት ሰንሲቲቭ ዝኾነ ማለት እዩ ዋዒ ክትፃወር ዝኽእል ወረቐት ኣብ ልዕሊኡ ብኤሌክትሪካሊ ሂትድ ዝኾነ ፒንስ ወይ ድማ መራፍእ ዘለዎ መሳርሒ ኮይነን ወይ ድማ ፕሪንተራት ኮይነን ብኡ ንሓተማ ስእሊ ወይ ድማ ካልእ ነገር ካራክተርስ ክፅሕፋልና ዝኽእላ እየን ማለት እዩ ካልእ ንሪኦ እዚ ሞባይል ፕሪንተርስ ተባሂሉ ዝፅዋዕ እዚን ሞባይል ፕሪንተር ድማኒ ካብ ሞባይል ቴሌፎናትና ወይ ካብ ላፕቶፕና ኣብ ምንቅስቓስ ኣብ ንህልወሉ እዋን ክንሓትመለን እንኽእል ዓይነት ንኣሽቱ ፕሪንተራት እየን ብባተሪ ዝሰርሓ ፕሪንተራት ማለት እዩ ካልእ እዚን ሌብል ፕሪንተርስ ተባሂለን ዝፅዋዕን ማለት እዩ እዚ ከዓኒ ሓደ ዝኾነ ንእሽተይ ነገር ኣብ ዝኾነ ክልጠፍ ዝኽእል ዓይነት ወረቐት ክሓትማ ዝኽእላ ፕሪንተራት እየን ንኣብነት ኣብ ፖስታ ዝልጠፉ ዝተፈላለዩ ከም ስቴምብር ዓይነት ነገራት ኣለዉ ንሳቶም እንጂ ሌብል እዮም ማለት እዩ ካልእ ኣብ ባኮታት ዝልጠፉ ዝተፈላለዩ ዓይነት ሌብል ኣለዉ ካልእ ኣብ ሲዲ ዝልጠፉ እንድሕር ኢና ወይ ኣብ ካልእ ስእሊ ዝልጠፉ ወይ ኣብ ፎልደርስ ዝምዕቀብ ሰነዳት ዝልጠፉ ክልጠፉ ዝኽእሉ ዓይነት ዝኾነ ትሕዝቶ ዘለዎም ነገራት ፕሪንት ክገብራ ዝኽእላ ሌብል ፕሪንተርስ ዝበሃላኻ ኣለዋ እዩ ዝብለና ዘሎ ካልእ ዘን ፕሎተርስ ኤንድ ላርጅ ፎርማት ፕሪንተርስ ኢልና ንፅዋዕ እየን እዚኣተን እዚ ፕሎተር ኢልና ንፅዋዕ ዘለና ኣዝዩ ዓበይቲ ፕሪንተራት ኮይኑ ምናልባት መብዛሕትኡ ግዜ እዞም ኣርኪቴክት ንኣብነት ዝተፈላለዩ ማፕስ ክሰርሑ ከለዉ ወይ ንሓደ ህንፃ ብሉፕሪንት ከዳለዉ ከለዉ ወይ ድማኒ ናይ ኤሌክትሪክ ናይ ዓበይቲ ህንፃታት ናይ ኤሌክትሪክ ዝርግሐ ሰርኪት ዲያግራም ክሓትሙ ከለዉ ዝጥቀሙለን ኣዝየን ዓበይቲ ፕሪንተራት እየን ማለት እዩ
alright እዘን ኣዲምና ሃበየን ፀንሐና ኩለን ኣብ ናን ኢምፓክት ፕሪንተርስ ዝምደባ ማለት እዩ ካልእ ዓይነት ፕሪንተር ድማ እንታይ ኣለዋ ኢምፓክት ፕሪንተርስ ተባሂለን ዝፅዋዓን እዚኣተን ክሓትማ ከለዋ እቲ ናታተን መካኒዝም ብሪበን ዝበሃል ዝጥቀማ እያ ኣለዋ ከምኡውን ክሓትማ ከለዋ እንታይ እየን ዝገብራ ማለት እዩ እቲ ሓታማ ኣካል ናይታ ፕሪንተር ምስቲ ወረቐት ርክብ ኣለዎ ማለት እዩ ንኣብነት ናይ ቴሌፎን ቢል ክትከፍሉ እንዳዳ ኸይድኩም እቲ ወረቐት ምስ ኣተወሲ ጢጢጢጢጥ እናበለ እንታይ ዝገብር ኣብቲ ወረቐት እናሃረመ ዝኾነ ዓይነት ትሕዝቶ ክፅሕፍ ወይ ድማ ካራክተር ይፅሕፍ ማለት እዩ ሕጂ እቲ ፕሪንት ዝገብር ኣካል ምስቲ ወረቐት ርክብ ኣለዎ ማለት እዩ እዚኣቶም ብዙሓት ዓይነት ፕሪንተርስ ኣለዋ ግን ዳርጋ መብዛሕትአን እኳ ከም በዓል ዶት ማትሪክስ ዝበሃላ ሕጂ ዴይዚ ቼን ዝበሃላ ዓይነት ፕሪንተራት ነይረን ዳርጋ ብዙሕ ካብ ማርኬት እናወፅኣ ዘለዋ እየን ማለት እዩ